بلوچستان یونیورسٹی ءِ نودربرانی بیگواہی ءِ معاملہ، یونیورسٹی ءِ نودربرانی گوشگی سرکار وتی وعدہ ءِ سرجم کنگ ءَ بے سوب بوتگ۔ سہیل بلوچ ءُ فصیح بلوچ پہ زور بیگواہ کنگ بوتگ۔ یونیورسٹی ءِ نودربراں باندا ترندی ءَ زہرشانی درشان کنگ ءُ روانک کشگ ءِ جار جتگ۔ بنجاہی تہی کارانی وزیر شیخ رشید احمد ءَ گوشتگ کہ افغانستان ءِ بابت ءَ او آئی سی ءِ راجدپتری کانفرنس اسلام آباد ءِ پارلیمنٹ ءَ بوگ ءَ اِنت۔ پاکستان ءِ راجدپتر ءَ مزن وزیر عمران خان ءِ سروکی ءَ 41 سال ءَ او آئی سی ءِ کانفرنس بوگ ءَ اِنت۔ سیکیورٹی سرجمیں انتظامات ءَ فوج ءُ ایدگہ ادارہاں کمک کتگ اَنت۔ کوئٹہ ءِ ینگ ڈاکٹرانی زہرشانی ءَ 21 روچ سرجم، زہرشانی پہ دزگیری ڈاکٹرانی واستہ کنگ بوگ ءَ اِنت۔ ینگ ڈاکٹر ءَ بیہار داتگ کہ دزگیری ڈاکٹر ءَ یلہ کنگ بہ باں، اگاں ناں گڑا ایمرجنسی سروس ہم بند کنگ بیت۔ مزن وزیر داخلہ ءُ احتساب ءِ مشیر شہزاد اکبر ءَ گوشتگ کہ نواز شریف اشتہاری ایں، آئی ءِ پاسپورٹ رست نہ کن۔ اسحاق ڈار ءَ سیاسی پناہ ءِ کیس فائل کتگ ءُ نواز شریف علاج ءِ واستہ شتگ، بلے آئی ءَ وتی علاج نہ کنائینتگ۔ برطانیہ ءِ مجرم ءَ وزٹ ویزا ءِ اجازت نہ رسیت۔ بنجاہی شنگکاری ءِ وزیر فواد چوہدری ءَ گوشتگ کہ عمران خان یکیں راہشونے کہ آہانی سرجمیں ملک ءَ ووٹ بینک ایں۔ پی ٹی I سرجمیں ملک ءَ امیدوار اوشتارینیت، 1100 ءَ گیش سیٹانی سرا گچین کاری بوگی اِنت۔ پاناما کیس ءَ پد سیاست ءَ مزنیں بدلی اتکگ، ما نون لیگ بے نقاب کتگ۔ جعلی انویسٹمنٹ کمپنی فراڈ کیس ءَ مہلوک ءَ رد دئیگ ءُ کروڑ ءَ کلدار ءِ چر بہتام، کوئٹہ ءَ چہ احتساب آمید گس ءَ ملزم معظم جان 10 سال ءِ قید ءُ 5 کروڑ کلدار ءِ جرمانہ ءِ سزا داتگ۔ این اے او ءِ سیکشن A31 ءِ ردا ملزم ءَ گیش 3 سال ءِ سزا ہم دئیگ بوتگ۔ جاپان ءَ ہشت تبکی ماڑی ءَ آس لگگ ءِ ویل ءَ 27 مردم ءِ بیران ءُ بازینے ٹپی بوگ ءِ گمان۔ اوساکا فائر ڈیپارٹمنٹ ءِ ردا بازیں کلاکانی جہد ءَ پد آس توسینگ بوتگ۔ آس لگگ ءِ سبب زانگ نہ بوتگ، اے بابت ءَ پٹ ءُ پول برجاہ اِنت۔ کراچی ءَ منگو پیر ءِ زالبول ءَ وتی 3 سالی چکے چہ فلیٹ ءِ بیلکنی ءَ جہل ءَ دور داتگ ءُ وتا ہم چہ بیلکنی ءَ دور داتگ۔ مات ءُ چک دوئیں بیران بوتگ اَنت۔ سندھ ءَ اے سال ءَ 1,74,000 چک ٹائیفائیڈ ءِ نادراہی ءِ گور ءَ جتگ اَنت ءُ چہ اشاں 15 چک بیران بوتگ۔ محکمہ سندھ ءِ جان سلامتی ءِ محکمہ ءِ ردا چہ درستاں گیشتر چک ضلع نوشہرہ فیروز ءَ متاثر بوتگ ءُ 33,000 چک ٹائیفائیڈ ءِ نادراہ بوتگ اَنت۔ ڈیرہ اسماعیل خان ءَ ڈیرہ پولیس ءِ کلاچی ءِ ہند ءَ ناشرکارانی ہلاف ءَ انٹیلیجنس بیسڈ آپریشن، تحریک طالبان پاکستان گینڈا پور گروپ ءِ نامی کمانڈرے جنگ بوتگ۔ گوستگیں روچ ءَ لہتیں پولیس اہلکار ٹارگٹ کلنگ ءِ نشانگ جوڑ کنگ بوتگ اَنت ءُ ٹی ٹی پی ءَ ایشی ءِ ذمہ واری ہم قبول کتگ۔ لاہور ءَ ہوار پنجاب ءِ میدانی ہند ءَ ترندیں مج ءُ تامر ءِ آماچ اِنت۔ چہ اے سبب ءَ موٹر ویز چہ بازیں جاہ ءَ بند کنگ بوتگ ءُ بازیں شہرانی فلائٹ شیڈیول ہم متاثر بوتگ اَنت۔ پنجاب ءَ مج ءُ تامر ءِ سبب ءَ بازیں ٹریفک ویلے ہم بوتگ ءُ اے ویل ءَ پنچ مردم بیران ءُ ہشت ٹپی بوتگ اَنت۔ خانیوال ءَ پنجاب اسمبلی سیٹ پی پی 206 ءِ ضمنی گچین کاری ءِ غیر سرکاری ءُ غیر حتمی نتیجہ ءِ ردا نون لیگ ءِ امیدوار رانا محمد سلیم ءَ 47,649 ووٹ گپتگ ءُ سوبمند بوتگ۔ پاکستان تحریک انصاف ءِ امیدوار نورین نشاط ءَ 34,030 ووٹاں گوں دومی نمبر ءُ پاکستان پیپلز پارٹی ءِ امیدوار میر واثق 15,059 ووٹاں گوں سیمی نمبر اتکگ۔ ترکی ءَ غیر معیاری شراب ءِ ورگ ءَ 25 مردم بیران بوتگ ءُ چہ ایشاں ہفت مردم استنبول ءَ بیران بوتگ۔ ترکی پولیس ءَ 30,000 لیٹر شراب ءُ جعلی ءُ غیر قانونی شراب ضبط کتگ۔ کراچی ءِ کروگر ءِ ہند کوئٹہ ءَ سارتیں گواتانی آماچ۔ محکمہ موسمیات ءِ ردا کراچی ءِ کم ءَ چہ کم درجہ حرارت 11 ڈگری بوتگ۔ دومی نیمگ ءَ کراچی ءَ گیس نہ بوہگ ءِ سبب ءَ مہلوک تکانسر اِنت۔ گیشتریں مہلوک ءَ سارتیں بیگاہ ءَ وتی لوگاں نظر کتگ اَنت۔